تماشاون هجان جو واشنگتن جو استودیو دنگ امریکا دم باش اما دیسا د برنامه کرد ویزیونیا و هفته ده چندین راپورتاین پیشوه سلاو ریز بینرین هجا امریکا سزای نو لدجی ایران پیک آنینه به مبستا زیده کرنا فشاری لسر حکومت ایرانی داگو گوهرین د سیاست خواه یا دروه و یا هندر ده بکه زیده تر زیانیاری دوی راپورتی ده بیرینانا هیرش اتمیک یا دجی ژاپن لدما شر دوی جهانی جارکدی پرسا ناوکیا کوریا باکور و ایران خسته بر بحثان سکرتیر گشتی نتوین ایگرتی انتونیو گوترش جی توکیو را گهاند پرسن کوریا باکور و ایران خمامه یا سرکه ما پیگیریات تمام هیا و ام گمان ناخینه سر گریل بلافبونا چکی ناوکی و پرس ناوکی ین کوریا باکور و ایران خمامه سرکه ام پیگیریا بلافبونا چکی ناوکی ناکین داخویانیا گوترس هفدمه دیگل دست پیکرنا قوناغا ایکی یا جزاین امریکا دجی ایرانه لگور بریارکا سروک امریکا و تویتکا سروک دونالد ترامپ اوه گوتی اوه کارداری دیگل ایرانه بکت کارداری دیگل امریکا ناکد گرجیا دیگل ایرانه نبتنه لسر پرساوه یا ناووکیه شیردوان پاراستنا اجتماعی امریکا دبرسوا پسیارکا روزنامه وانه که دا که اگر چین و روسیا و هندستان و حول بدن باندورا جزای لسر ایران کم بکت جان بولتن گوت نخیر ام دقل همو ولاتان کار دکن بو کم کرنا دهات ایران جی پترولی حتی ببت الصفر و مکارکی باش انجام دایا و از باور دکم جزا و آبوری ایران جی کار بیخن ایران حول ددد گمان بخته سر باوری پیکرنا سروک امریکا دونالد ترامپ وزیر دروی کوریا با کردیه کم سردان دا پشتی وکیشان امریکا جاره کفتنا ناوکی و کنبونا ترامپ دیگر ریبر کوریا با کور گهشت تهران وزیر دروی ایران محمد جواد ظریف هشداری دا هفبر خوی کوریا با کور کو امریکا نلجه باوریه جزای نو لسر ایران دراو و سهم و سند بانکا و کرت زیری و المنیوم و کومری دکت آرماج لشارزای آبوری ستیف هنگز جزانینگه ها جان هاپکنز بگمان جزا دجی ایران سر بکوین سزا ده رژیم به حالت ده دستالات دا او روشه ده مافیا و باندن توانکاران هان بدد بو خاصاقیت دگل ایرانه جزاین امریکا دجی ایران به هبونا بریارکا نف نتوی رنگ هجمارکا زورا ولاتان پیگیری پینکن و به تایبت ولاتن اوروپا اوین پشگیریا ریکفتنا ناوکی دگل ایران دکن و هر وصا ولاتن هفسنور دگل ایرانه وزیر انرژیا ترکیه فاتح دونمز دبیجتن ترکیه و بردوان بت لسر کرینا گازا خورستیا ایرانه سروک وزیر عراق حیدر العبادی دبیجت جزا دجی ایران شاشتیا کامازن و استراتیجیه ما نتعاطف مع العقوبات ام هفسوزی الگل جزایا ناکن و ام کار پی ناکن و ام نابین راستن لشاشیه که مزن استراتیجیه اگر ام برگیری پی بکن بتنه بو پاراستنا گلیمه روشا خلق ایران اودمک آلوزه و نها دگل جزاینی و آلوستر ببد و خلق ایران پیش روژه که باش لپیشاخو نابینن نگرانی دارم براستی از نگرانم از گنجم و کار نینه در فت این کاری خرابتر بوینه هر وستا از نگرانم دا کاری خواج دست ندم و کادشیم بردوام بملوی بارد و خیدایان نه روشا ایرانی نباشه خلق همین نگرانن کاویچ چی به هر چقدر تحریم بیشتر د جزاین زیدتر این دانان هل بد د روش خرابتر به و آستان گین جیان خلکی زورتر دبن ولات اندیش بری نها هیوی دخواستن وکه ایران بن و نها ایران هول ده وکه ولات اندی لبه و روش آبوری گلک خرابه نها بتنه قوناغا یکی یا جزاین امریکا دجی ایران کفتنه کاری والمها 11 و ساله قوناغا دوی و دست بی بکت و پتر لسر فروتنا پترول و گازا خورستیا ایرانه بد خالد فتاح دنگ امریکا گرتنا کشه امریکی اندرو برانسون بویا بنگه ها پرسکرگان دنابر واشنگتن و انکاره ده آلیه امریکا گلک بریارداره که برانسون بیتا آزاد کرن هر وها پشتی که امریکا جزا دانی سر دو وزیر ترکیه نرخ لیرای ترکیه خاتخار برانبر پری امریکا پیکلین دنابر امریکا و ترکیه هر روز بر بخرابیه ودچه و سدما سرکه یا ویه کشه گرتنا اندرو برانسون که او کشه امریکیه و نزدیک 22 مهد گرتگین ترکیه ده سروک ترامپ و وزیر دربی امریکا پومپئو گرانی خال سر ترکیه چیت کن داکو کشه برانسون بیتا آزاد کردن
هات دیارکرین کو ترکیه شاندکی برکی امریکا جبو چاره سرکینا پرزگیرکین دناوره هر دو آلیان ده و بردف که وزارت درب امریکا دبیجه هین او نگهشتنه ریکفتنکی لگل ترکیه ره. گر ام گهشت باین ریکفتنکی وی دمی قشا اندرو برانسون وی لمال خوبویا هر وصا امریکیین دن یه دگرتی گهن ترکیه دنه ده وزیر دربه امریکا پامپیو لگل وزیر دربه ترکیه آخفتنک بیک آنیه. ترکیه دیارکر کو ولات وان مال و ملکن دو وزیرین امریکیه لترکیه بجمدینه وک طلبدانا لسر جزاین امریکی یندجی وزیر دادوری و هر وهای نافایی ترکیه. حتی شوابوری ما صبر کرد و ما فرمان ده حوالین خو ملک و مال وزیر نافخوی دادا امریکا لترکیه سر بکن اگر هبه امریکا به وگاوه برزیا ترکیه دکه. پرزگیرکن دنابره هر دو آلیان ده باندوره که خراب لسر پری ترکیه تینه هوله. و پری ترکیه هم بری دلار امریکی جو روز بروز قدر خوب داده که اون نها $1 امریکی زیادتر 5 لیرای ترکیه. Ayatollara kötü yönde etkiliyor. باندورك خراب هاتي هولي استانك دكرين وفروتني دهايا مروف دترسن برين خو خرج بكن ودكاندارين فرجي نكارن كاري خو جيب بكن. بلندبونا دلار امریکی لترکیه جد دناف جواکی دجم مترسی کانیه هولی و او دخوازم پرزگیره که دنابره هر دو آلیان بیت چهار سرکرن داکو اولهیک دا آبوریا ولات da بیت هولی. Doların yani dövizin yükselmesi endişelendiriyor beni çünkü وهابونا دولار مدترسینه جبرکو کاری ام دکن گریدای دولاره چمکی اوج دروی ولاتی ای سال ام نچارمان کو بهای برهمن خو 4 جاران زیاده بکن و ویجی باندورک دا سر کاری ما جبو پیشروجی از غمگینم و جبو پیشروج زاروکی خوشی از غمگینم نزانم چه بکم دبکو از کاری خو بگیرم. نها شاندکیا ترکیه بره خدا واشنگتن و چاول سر به حفدیتنه و پرسا هر پیجدی که به اوکو گله انجام چاوی دو حفدیتنه ده در بکوه و او یک جه ید روزان پیش آمده برسوا خو ببینه لیبلتشته هر دیار اوکو امریکا جبو آزاد کردن اندرو برونسون گلک بریار داره. دبن سیدارا هیز ناو نتوی هولدان رشدی دبن جبو بداوی کرنا شر سوریه و پیدا کرنا چارەسەریە کە سیاسی جرە و شاوێرە گەلۆ وێ ڕەنگێ vê paşerojê çawa be گفتگۆyên di nav aliyên Kurdiyên siyasî û rejîma Sûriye de dikeve berjewendiya siyasî ya Kurdên Sûriye me birêka Skypeî ev pirs ji endamê desteya serokatiya hevbendiya neştimaniya Kurd lê Sûriye birêz Emced Osman re kir. هفت سال به کریزا سوریه ام گیرنگید بیدن کو حتی نهاجی گلک طرف ناو دولتی هر وها اقلیمی هیجی نرازینه به تشتی کو جبو خوا تحقیق کرنه سر عرضا سوریا بمعنى هین گلک طرف هنه اطماعی خب جینا آنینه هین تیر نبونه جبوینا في ملتي هينتير نبون ايش و زحمتيه في ملتي كشان دفا حفظ صاله يعني دفا وريان افشر حفظ صاله دريجكر في وقتي كومديد الجين دن ام بيجن بوهرتنا ريجيمك يانجي اباكرنا سيستمك ديمقراطي يانجي هلوشاندنا ريجيمك كبن زيدي بيستروجا يعني حتى كشمة الجيكي وقت ليبيا دريج نكن مال سوريا مدبين ام هند مربع الاول دنا ام هند مربعي اول دنا هين حرتش وقت خدمينه نتيجه تحديات نتيجه عرقلات قوى اقليمي بدرجه يكمين ازبيجم لديجي اباكرنا سيستم الديمقراطيين لديجي بوهرتنا ديمقراطية سوريا دنا يعني باوريا مدى طرفين سوري خطوة إيرو إل سرعر دكاريبهم بهذا بيجن تصوراتنا بيجن تفاهماتنا بيجن شارسرينا لمصالح دولة إقليمية دبون كلام دبون عرقلة إيرو هناك تطورات هنا وقت كرمكر فقراء لاجئين اوجی باوریا مده پله کرده استخدام کردن روسیا تازه به پرکیج دست ترکا درجه اول بکشینه کو ترک نمال سر پلکا لاجئین بازار اروپا رو که في مرحله دروشن کی مختلفه دانستاندن زیده مستوى کی ده تینکرن
ضغط لسر قوى إقليمي جي تيكر إيرو ضغطك لسر إيراني قال لك مازن أمدكينن وأف إيش وزحمتيا كوفي ملتي كشان بداوي وكي دنجيد علي كرداد مجلس سوريا ديمقراط مسدي شاندك شاندبو شاميج بو بحكومة سوريا گفتگویان بك تشاود بين اف غاوا هاني غاوا گفتگویان برجيم سوريا دفي دمان هذا يعني باوريا موضوع هنا كي حساسة وتعقيدات فرن براسي لخيارات بيشيا مجي قلكي هندكن دريه كل بيشيا ما بكري جي براستي قلكي هندكن يعني باوريا بدا يعني افقا باوريا بدا يعني درنج جهاد قلك جولو زوتر مكاريبا هم كسين سوري بهفرة كاربن ديالوغا كيبكن حوارا كيبكن ليه ما بيبي نبي إيروجي أم بحثات طرفك سوري بكن أو طرف خدي هيزبو خدي قوته دولات دستي بيده أو بخوشي نعمة دبوش بو ديالوجيش بو حوارش بو مفاوضات أم ويه فيتكن كو أفريجين بخو لهندري خد الجهابي وحقيقتي جهابي وقناعتي كو كريزا سوري حلنا بقوتي وبإشكنجي وبطيارة وبطوبة أم بهيفينا كو أولي جيم جهابي وباوريه كو حلاتنا البيشيا ويجي البيشيا في بلد يجي البيشيا مجي وقت طرفك إيرو سركات سوريا ده حلتنا غيري أم الهبرون أم كاربن تنازلات جبرة بكن أم كاربن مصالحي هبدو بكاريزن حقوقي هبدو بكاريزن مقابلكو أفشر بسكن استقرار سوريا ذهبي أم تبدأ شريك من سوريا ده بريز أمجد تبحثا هذا النافنة تويكر ورولاوان دي چارسريا سياسي دي سوريا ده لي جبو كردين سوريا أم دزانن قوناكوكين سياسي دي ناف كردين سوريا بخجد هالناف بارتين سياسي ده تو قاف تكرن جبو أفروشا هي جبو باشاروجي بيجن گفتگویان تين برجيما سوريا ره ت قافني لسر عردي دبنج علي تفقرا سياسي دندري سوريا ده جو بيجن يكريزيه كي ويك دنگيه كي أو تشتكي راسك يعني أم هر وقتي بحاجتي يكريزيه أم هر وقتي بحاجتي كوم لسر هفبن وأم بشجيرية شهبكن طرفك سياسيها أم حطانها وإرادات جديد الجمعي نابين كو ببي شريكي بيكريزي رافضج أي حقيقة لسر عرضي يعني مصرد حالاك كاربك دوري ميداني دوري معطيات إيرو بيدا بندفع حق صالة وأفجي دوري واقعيتها سياسية وتخزمت يجي موضوع زامر في مرحلة دناك گوری آگاهیان ج اوفیسا سر سنور سملکا نیز 12000 پنابر هاتین روژاوا و دناوان ده 4000 پنابر این کو چون اوروپا جهنه و آگاهیان برفراتر در راپورتان نوچگیهان دنگ امریکا زانا عمرده. لسر درجه هي شر نافخایی لسوری بسط هزاران خلکن باکوری سوریای و سوری کوشبربون دروی ولات لباکوری سوری وگرا کوشبران بمبستا سردانه پر اکتیو بویه ده دماداویده و بتایبت کسینگو کوشبری اروپایی ببون سردانا کوشبران جبورج آوات دید انجام پاکبونا روش اولکاری و هر وسا لگوری ریوبریا خسر گوزاگون ریوبریه گو وگرا کوشبران هیسان کر ریوبری سازی آریدانا درباسبونا روش آواج درگه سیمالکا شیرو محمد دبیجه بشتی زاگونا گریدای ارکی خو پاراستنی کوشبرین روش آوا ین لأوروپا تفگرا سردان آوان لولات پر اکتیو بویه يعني بقول هنا كيف كيري بيجن بيشتي بريارة أركا خسر دركات قريب جو كسين جود أوروبا دا وانك وبقى تأجيل بكن يجيبوا أركا خسر هاتنا كزيد شيء يك كاري وري لرجع أفا بمن حتى جو دهر دي قامة ويدا هنا كاري دفيد روني أو روشاي نايد يا إنه كان جيبه درباس وبيا كان جيبه فقري أو السرويد من شخصي كابل رجع أفا دمني شخصي خازي جو فقري السرويد من هجماره که مزن جکردینگو کوچبری اروپایی ینگو ودگرن روج آوا ین خودی سرمیانه اونها بخودی پروژه این آبورینه لولات
ریوبریا خوسر دبیجه گو جبو وگرا پسپوران و خودی سرمیانان بتایبت و جبو وگرا کوجبران بگشتی همو زاگونین پیویست دردخینه. هفسروکی دستایا هندرینیا کانتونا جزیره کنعان برکات روشا اولهی باکور سوریای و دسپیکا پروژین آواهی وک سدما وگره دنرخینه. هر وسا بریز برکات بتایبت بانگا وگره لکسین پسپور دکه. خواهی کسی امبیجن مالدار بن، کسی امبیجن پاریزر بن، مهندس بن، تختور بن، همو بشه جواکی ایروش دروا هیوی ماهی کو وگرنا ولات و ببن آریکار جبو پیشکتنا هریما. خلکین کوچبرین ودگرین روج آوا دوزا وگره لکسین مایی دکه. مزگین گمو سینما گره و هم ولاتی سویدی جی خلکی روج آوایه. اف چند ساله وگریایه و لقامشلو کارتکه. بریز گمو دبیجه تبی استنگین جیانی لقامشلو لی او بجیانا ولات کیف خوشه. هذ روج آوا آمه گیشای ام خلکی روج آوانه. از نابیجم روج آوا جنته. روج آوا نه جنته بس خلکی می گوچونه و دنیا دیتنه و وگرن. وبحاول قدر امكان جو قارب روج افال بيش يعني قال لك تجاري ما اقتصادي وان خرطن قارن بين المشاريع ما زنش هيك جو خلقي استفاده يمكن اوجي استفاده يمكن افدر درجه سيمالكا يسينوريه يدناف برا هريما كردستاني و هريما كردي لسوريايه روجانه بالصدا كردين كوجبر دريا في درجه سينوري ده ودگرن روجاوا لغوري سرجمان ريوبريا درجه سيمالكا جو هجمارا كسين وگرياي دمها درباسبوي ده گهشتيه 12000 کس دناوان ده 4000 كوجبرين اوروباي يگو درباسي روجاوا بون ببستا سرداني بيجن هاتنا ملد هيفا بهوري ده هيفا 17000 وجده ام بيجن تقريبا 12000 انسان در باسی روجاوا بون تقريبا ام بيجن 4000 اوروبي او جي تديت عطلة اوروبا او جي در باسی روجاوا بونا و 7000 جوانا جي او جي اقامات او جي تديت العطلة الباشور هيفا حفتا هنا او جي هاتنا در باسی روجاوا بونا و يفقر اونا كردين باكوري سوريا سردن فشان كجبري اوروباي ببون يا داوي بالسدم شر نافخيل السوري وآدن لسد رجاهية صالين حشتي ونوطيده جبر سدم سياسي أو كوجبر ببون نها بأولهية هرمي وقرا كردين كوجبر أكتيف بويه بشك خلق روجافا ينقل أوروبا يدمينن أو جيتين إيدي فيدر سردان دكن ودزيفرن وبشك مازن تي فيدغاري ولغوري سرجمارن دستايا هندرين يا كانتونا جزيرة جو هجمارا كسن جو فيدغارن حردو مهي داويده بير زيده بويه زانا عمر دنگي امريكا شدرگه سيمالكا سينور نافرا هريما كردستاني و روجاواي كردستاني ده حکومت عراقی جزا و سزایان دده کسین گو بشداری خو پیشاندانین لدیجی حکومت ببون آگاهین زیادتر دوی راپورت ده دخونیشاندانن بری دو هفتیان دنگ امریکا لبغداد روما خونیشاندانن گرافانا تخلیق کرن وش نزیک و راو بوچونن خونیشانداران ورگر ایکشوان خونیشانداران حنان مهدیه پیشکشکار برنامه آبوریال کانال العراقیه کوب میدیا که حکومتی تناساندن و پشتی چند روزان جوی خونیشاندانه حنان مهدی اشکار هاتا لادان و هکارجی اجبر کو داخازه چاکسازی و خدمت گزاریه دکه مطالب مشروعه المتظاهرين جايين يطلبوها داخازت ما روانه خو پیشاندر به آشتی دروش من خو هلگرتنه و داخازه مافن خودکن و کو تدبینی خو پیشاندان به آشتینه و چه اگر نینه حکومت نراحت ببه روژا ایکی از دگل خو پیشاندران درکتم و من پشگیریا خو پیشاندرن بس را کر هندک دجاتی هبو حتی بریارا درکرنا من جکاری درکت لی از حتی ای روژی بردوامم دخو پیشاندانان ده حد الان بوچونن چاودارن سیاسی اوا کو برجواندیا حکومت عراق چاره سریه و پیشکشکرنا کارن خدمت گزارینه نوک باره ولاتیان گرانتر بکت بدل ما ان الحكومه بدل من تخفف المعاناه عن المواطن شونه کو حکومت باره ولاتیان سویک بکت دبینین کو باره ولاتیان گرانتر دکت و طاریه کادیل سرزوردارین خو زیده دکه کوان کیماسیه کامازم برانبر ولاتیان کار اینابو باتجاه المواطنين ماده 38 دستور عراقی ردایه هر کسی که کو بیرو رایان خوب آزادی در ببریتون چوب دیفداچونن یاسایل سرنهینه توما کرن لیدم ولاتیا که سر بیرو رایان آزاد بهت دست سر کرن
وشکار بهت لادان وقت تراجعاندن أبا ببيتشواني دستور عراقية الحق مكفول دستوريا لپی دستور عراقی هر کسک ماف پاراستیه و تلاینه که ماف نینه اگر دستلات وزارت و دزگه جیبه گو فرمانه که سزایی بده دما او فرمانبره بچن شقامان و بیرو راین خواه بدن زلال کرن و پالپشتیا خواه بو خو پیشاندانان راگهینن لدوه بی سزا کرن و شکاری خواه بین درخستن ربما حقيقة ينقل إلى أمر آخر أو قسم آخر جماورن خونشانداران رادگهین که حکومت و دستلاتا سیاسی توی آستیدانینه نیوی والاتی پریوه ببن لو روشینا که حکومت والاتیان جکار لادتن ایرو گل عراقه دخازا لادانا حکومت عراقه دکه لبغداد نزار عبدالله دنگ امریکا سی گنجین امریکی جبو حاکمیت ولایت کانساس بونه بربرجر اون هوا دست به چالاکین کمپین خواجه کرینه و آگاهیم برفراتر دوی راپورت ده خورتی 17 سالی تایلر روسک نامزده لی مافنینه دنگ خواه بدخواه ده هالبجارتنين فرمانداري أستاني كانساس دا لأمريكا دوی 18 سالی به هتا مافي دنگداني هبه او به دومینیک اسکووزو را نامزد جبو جگریا فرمانداری أستاني هات بنگه دنگداني اگرچی گلک دنگدر کیف خوشن بخون گرمی آوان لی دو دلن ده هالبجارتنا نامزدن خورد دا باشه دوی او 21 سالی به لی از بیجم مهنه کسی نو دوین سرو چاوین خورد از باور دکم گلک باشه ام ببینن او دکوین سیاسته اف جا تنازات بی بکن یا نه اف تشتک جوانه از نابیجم جیه وان تیره ناکه لی نامزتین دن هنه پندو شارزاهی سالان هیا باشتره یک دنگ بدوان I'm not sure that the young people have had the life experience. از نبش راستم وان خورتان هن شارازایی هبه اف پوسته بکوه دستوان چنکو گلک پرسن وکه باجه هنه اری او باجه ددن لی تفاعه نامزد عندي بيجن اگر چی او نهات نهل بجارتن لی او دی یک آرمانجا مزن ده سرکتی بون او جی آماده کرنا نفشینو جبو دنگدانو جیانا سیاسی You know, I think I have been successful in Dominic. از باور دکم از و دومینیک سرکفتینه جو تترا جاک برکسون و هر خورتکی دی مهمویان رولک هیا لی از باور دکم از و دومینیک یه هری سرکفتینه ام خورتا دی اینی ناف پاره زیاران ام وان برو باورین تاکه کسی دبین خورتان دبنه ناف سیاست بو برو پیش و برنا کنساس اری امی بشه و روژه که سیستمی بگوهارین نخیر لما کاریگری درست کریه و ما ریگری یا عمری در باز کریه او قد دیروکا ولایت دا نبویه دوید ام فیده جوار بگرین ام همو خورتن 18 سالی آماده دکن گلک کسان شارزایی نبو سبارت دنگدانه من گلک حوال هنه گرنگی بدنگدانه دا نها او دگلدای کو بابین خواه تین دنگ ددن براستی مرجیا هری بلندا دنگدانه دی 14 سالان دا جبو هلبجارتنین پیشین هیا من دوید از وسا هزر بکم او جبر منه رنگا جبر جماره زیده یا نامزتان بلی جماره بلندا دنگدران نشانکا گلک باشه پشتی چند مهین کمپین هلبجارتنان نامزتین خورد شانازی بکاری خودکن دهاندانا نفشینو و پاشا روژا خوده کسین پنابر نکارن آلاو تشتی خواه بخوره هلگرن لیبلی او دکارن بهرین خواه و خونین خواه بخوره ببن ولاتین پنابریه اف راپورت جیروکا هن هنرمندین پنابر دده برچاوان احمد الکارخی در ریوال دل مریلند دا تمیز کرنا آپارتمانا دا دخبته لی بشف و داویه هفته دا او لعودا خویارونشتنه لبرونکیه شێوەکاری ji بۆ من وەک موزیکەیە هەر تابلۆیەک موزیکێک جدایە ez niha ji xwe re dibêjim ka bi rengara dansê bikim. Alxar jî ji Koleja Hunerên Ciwan li zanîngeha Bexdayê derçûye. Ew li Iraqê hunermendek navdar bû heta ku neçar maye ku di 2006 da ji ber şer bireve Sûriyeyê. Lê şer li wê derecî pêwî hat. Ev dîsa carek din dûr ket. 3 sal pişre ev bi jina xwe û duzarekên xwe re li Rivard li Marylandê hat bicihkirin. Ew dibêje ku karê wî ji wî demê da hatiye guhartin. Li welatê min gelek reng nînin, tenê rengên belek û qehweyî ne. Li vir 14 sal jî zelal dibînim. Min gelek reng dîtin. Ew sedema ku min hunera xwe guherandiye û pêdiviye ku ez zêdetir rengan têxim nav şêweyê xwe.
Alxar jî yek ji 6 hunermendên penaber ku hunerên wan li pêşengeha müzexaneyek li Sandy Springya Marylandê tê pêşkeş kirin. Ew hunermendên ji Iraq, Etiyopya û Somalî ne. Di nûçeyan de li ser penaberan gelek nîqaş hene. Divê em bihêlin çend kes were welatê me û alîkariya avakirinê bikin û ez dibînim ku ev pêşengeha nîşan dide ku li paş gotina penaberan mirovên şexsî hene û ew xwediyê hemî behremendiyan e ku dibe em ji nûçeyan nebîstin. Gelek karên hunermendên penaber ku li pêşîngehê tê nîşan kirin xewnên rewîtiyên û biranînên wan ên ji welatên wa û her wiha guhertinên ji jiyana wa ya nû nîşan dide. Navê bajarê min Wello ye. Hefteyê carekê bazar tê danan. Mirov ne tenê ji bo kirînê an jî firotinê derin wî bazarî, lê ji bo hevdîtinê û gelek armancên din jî. Ev tablo dîmenek ji welatê min e. Ez dixwazim derbarê welatê xwe de tiştên baş û xweş nîşanî Emerîkiyan bidim. Ev dîmenên xweşik ne şer û tiştên din. Hinek karên alqarxî wekî ev yek ku bi navê hespên rengîn e jiyana penaberan li Amerîkayê verdigerîne. Ev hespana mîna penaberan in. Hinek ji Ewropayê, hinek ji Efrîqayê, hinek ji rojhilata navîn in. Ew tên vir û bi hevra xebat dikin, bi hevra dijîn û gelek tiştan bi hevra dikin. Hingî piştî 10-20 salan herkes dibêje ku ez Emerîkî me û herkes hewl dide ku ji bo vî welatî tiştekî baş bike. Alxarxî dibêje ku afirandina huner ji bo wî riya vegerandina qenciya Amerîkayê ku ji bo alîkariya wî û malbata wî ku jiyanek aram ava bikin. Emerîka gelek tiştan dide penaberan. Ez dixwazim tabloyên gelek xweşik çê bikim û bidim vî welatî û ji bo kesên ku hunera min kêfxweş dibin pêşkêş kim. Alqarxî hêvî dike ku rojekî wek li welatê xwe navdar bû, li vir jî navdar bibe. Germahiya dijwar ya li başûrê Rojhilatê Tirkiye bûye sedema ku mirov ji xwe re cihekî hûnik bibînin. Yek ji wan dera Kosere û mirovên li wê derê kom dibin da ku xwe ji germahiya havînê her wiha biparêzin. Navçeya Mêrdînê Qoser li ser sînorê Sûriye û Berûyê navenda navçe û dora wê darûber û şînahî pir hin dikin. Lê herêma Xursê ku nêzî 20 kilometre dûrê Qoserê ye, ji dozdan gundan pêk tê bi dehl û şînahî kanî û newalên xwe bi nav û deng e û ji bo xursiya jî havîngeh e. Ji Mêrdîn, Qoser û navçeyên derdorê Xurs hem ciyek bînvedanê hem jî bi fêkî û tutina xwe deverek jênegere. Ji gundê Ezêr, Ridvan Aslan dehla xwe kiriye xwaringehek û di hewz û newalên baxçe de masiyan xwedî dike. Malbatên ku ji bo bêhnvedanê tên li bin siyadaran û ser textên di nav avê de wextên xweş derbas dikin û masiyên ku Ridvan li ser agir çêkiriye dixwin. Zarokşiyê xwe bi ava hewzê ji germa havînê hênik dikin. Ev her du xuşk tevî mêvanên xwe hatine baxçê Ridvan ku jê re dibêjin bihuşta veşartî. Em radhêlem hewaltiya xwendên hewaltiya xwe li bir dikin. Kêfa xwe û zarokê xwe dikin, firavîna xwe dikin, migrib em derin. Hel gundê ve şînkaya we tune ye? Na şînkaya we rê tune. Wala xweş ji bo kêfa zarokê xwe em tên li gundê me av tune yî şînkayî tune yî ji bo zarokê xwe em tên. Ji bo avê kevin. Ridvan jî we behsa baxçê xwe ê di nav dehla xwe de. Ji bo darûberê şênkaya wê heyî yanî em karin bin Xurs çawa Tirkiye Antalya ku heyî ji Mêrdîn jî re Xurs wek havê Antalya Tirkiyê. Yani cîkî taybetî ku wanî heyî şênkaya 10-12 gund şênkaya wê ava wê pir ji ber havî divan demê talîn jî ev tesîs û cêr û nişinê û mekan hatin çêkirin
ملت artık برحتی کاری بری او رحتیا بری رونی ملت تنو yani işte taraf Rusya'da kadar ne düşünün insan ben jüve şenkaya jüve hava fayda bakın yalnız naka aftasiz şey bunu fayda şey bu ki insana ma karım ben vay naka hani insana ma hatını vakti koyuyor baskın hatta Xacican Farqin Deng Amerika Xors Komek Kurdî ya şano li İstanbulê piştî 10 salan ji rawestandinê dîsanê vegeriyaya ser dika şano û dest bi çalakiyên xwe kirine. Peyamnêrê me Memo Botanî ji İstanbulê ev raport amade kiriye. Li gorî kovara dîroka Kurdan, şaniya Kurdî cara yekem sala 1893 li fuara cîhanê a Chicago dest pê dike. Salên 1900 de jî li Stenbolê komeleyên xwendekarên Kurd hatin vekirin. Cara yekem xebatên şanê û modern bi saya van komeleyan dest pê kir. Li gorî hin kesan jî şaniya Kurdiya modern bi nivîsandina piyesa an jî bi navek din bi lîstika Abdurrahman Rehmiyê Colemêrgî dest pê kiriye. Dîmenên hûn niha temaşa dikin ji lîstîkekiya şaniya Kurdiye. Hêla temaşawan ve pir hat ecibandin ji ber ku destpêk heta dawiyê komedî heye. Temaşawan têra xwe dikare bikene û enerjiya xwe bide. Koma bi navê Teatra Jiyana Nû ji sala 1991 heta niha karê şaniya Kurdî dike. Koma Teatra Jiyana Nû heta niha nêzîkî pêncî lîstîk deranîne. Teatra Jiyana Nû sala 2005 lîstîka bi navê mirina anarşîsteke lehîst. Piştî vê lîstîkê endamên komê ji hev qetiyan. Lê dîsa karê xwe yê şaniyê li cih û deverên cuda pêkanî. Endamên komê piştî 10 salan dîsa hatin bahev û vê carê bi lîstîka Daryofû ya bi navê Bero lehîstin. Tarza Daryofû politik komedî. Yani komedya politik dike wek mizahî. û gelek caran yani xelata Nobelê girtiye nivîskareke wisa ye lê mijarên xwe ji jiyanê digire bi rastî ji nav civakê digire û zimanekî wî rexneyî heye bi tevahî lê viya bi awayekî komedî tîne ziman ev lîstik jî mijara wê belê nav jiyana ser lêpirsîna kapîtalîzmê ye yani dewlet sermaye pere û civak li ser vê tekiliyê bi zimanekî rexneyî û komedî hatiye lîstin. Wekê din endamên koma Teatra Jiyana Nû bi vê lîstikê gelek serkeftî bûn. Hemî jî hat ecibandin û ji xwe Rusyayê ez bawerim li ser vê xelatek jî hat dayîn. Ji ber em çûne wê derê festîvalekê em tev wî festîvalê bûn. Duyê festîvalê da jî wek xelata Grand Prix yani lîstika herî baş di kategoriya lîstikên biyanî da. Teatra Jiyana Nû bi salan e şaniya Kurdî dilîze. Ji bo temaşevanên Kurdî nizanin jî ji bo an jornivîs bi zimanê Tirkî çêkirîne. Ji aliyeke din ve zextên li ser şaniya Kurdî her tim hene. Şaredariya bajarê mezina Amedê ji sala 1990 ve alîkariya xebatên şanogeriyê dikir û şanoger li bin sîwana şaredariyê de kar dikirin. Lê piştî qeyûm ket ser şaredariyê alîkariya ji bo şanogeran jî hat kotkirin. Her wiha şanoger rûgeşkirî ji bo zextên li ser şaniya Kurdî jî wiha got. Şanoya Kurdî li Türkiye her tim problem bu. Yani ji bo ideolojiya fermî zimanekî qedexekirî dest pê kir. Di nava şert û mercên awarte de yani OHAL bi navê OHALê de gelekî tiş li Türkiye çalakiyên hunerî hatin betal kirin, qedexe kirin. Elbet em jî bin tesîra vê tiştî de aman bi taybet wextê ku tu Kurdî çêbikî bi taybetmendî bi ser tevatên. Koma Teatra Jiyana Nû di sezona pêşema de yên bi lîstika Bero li Ewropayê bin. Komiyê li Stenbolê jî atölya lîstikvaniyê vekin. Memo Botanî, Deng Amerika, Stenbol. Behremendekî xelkê Kobanê bala rûnijvanên bajar dikişîne ser karê xwe. Birêya çêkirina hin perçeyên hunerî ji daran û peyamnarê me li Kobanê serdana wî kir û ev raport amade kir.
به آلاv و هیبرن پیشسازی داران داربر خالد آتاش به کار چیکرنا کلپن هنری لگل کار خو یه گوجباو و کال خو و گرتیه دست پیکر. آتاش دیار دکه گویی دخواست وکی نفش سیمین دوی کاری دا آفریناریه بکه. گو پشتی کار خو بداوی دکه دست به چیکرنا کلپان به پارچه اندارین بچوک دکر. کارکی من تشمشتی احتیاجاتی مالی شد کردن یعنی. تخت نیم و قوپی و پنجره و تشمشتی اداره و لولب ملولب و کیری و تشتی آب ما بش بیره درد خستن. باید من برده سوید شغل چی که تطور کرد. خزانه نچید کردن. جرد گوتن شاعری عربی. تشتی ذخیره خواهد کرده که. قوپی بون دولاب بون تشمشنوانی باوچ که یعنی تطور کرد باید من. یا اجل من دست سوید شغلی هم هذا فكرة ما تقول أجي يجي تطور تربك يعني. بعدي ويا من محلك خو كري من بيشانجاك خو فاكر تشنا خو شيء كما يعني أكثر شيء جيت تخته وبس تشنا جيت كما هيك جامن عينكن آتاش پشتی پیشکتنه دوی کاری دا پیشنگهک آوا کر گو همی کار خو تیدا پیشکش دکه و اف پیشنگه جبوی ادی بویا جدارک آبوری گو خلق جبو دیاریان خاله دگرن اینا آدمگی کاروبایی نه و پرتش نه انا اجب داستان تد شغلم الا داستان پیگره یعنی او قوپیان تقوان و خزانان تشتی کردن متقلت تشتی وانی حدیث کردن فولکلوری ما و ارنا لگوری آتاش گو ده سال 1955 دا کالکه وی دست به کار داربریه کربو و پشت راجی با وی خواته دا پیش خسته بو تا گو او جی فیری بو و دویجه گو او هیوی دکه گو کره وی جی فیری وی کاری ببه و تیدا به آفره. محمود بالی دنگ امریکا باجار کوبانی. تماشاون اجاف رابطه ما داویه به هفته بو ام هیوی دکیم برنامه بدلوه به هند کاریم برای ایمیل فیسبوک و توییتر نرین خواجمره پار و بکی حتی برنامه هفته به ببن خیر و خوشیده. سلام ورس.